ملخت باولوس نابسب قولاسياس ناي قولاسياس حقنيا ناي باولوس دبدابي مخانو اتحاتاتيتو ايفلطن እዩ እዚ መጽሐፍ እዚ ድማ ጳውሎስ አብሮም ኣብ እስር ቤት ኣብ ዝነበረሉ ጊዜ እዩ ተጻሒፉ ቆላስያስ ንብዙሕ ሚእቲ ዓመታት ንእሽተይ እስያ ብዝብል ስም እንዳተጸውዐት ናይ ሎሚ ቱርክ ዋና ከተማ እያ ነይራ እዛ ኣብ ቆላስያስ ዝነበረ ቤተ ክርስቲያን ኣብ ምዕባይ ከላ ንናይ ሓሶት ትምህርቲ ተጋሊጻ እያ ኤጳፍራስ ድማ ናብሮም ብምኻድ ኣብ እስር ቤት ዝነበረ ጳውሎስ ከም ዝመጾም እዚ ድማ ናይ ቆላስያስ መልእኽቲ ንኽጽሕፍ ምክንያት ዝነበሩ ዝብል እምነት እዚ እዩ እቲ ጳውሎስ ዛዕባ ገይሩ ነቲ ናይ ሓሶት ትምህርታት ንምዕራይ ዝገበሮ ነጥብታት ቀዳማይ ባህልን ወግዕን ኮይኑ ኣብ ምግብን መስተን ሕጋጋት ሃይማኖትን በዓላትን ናይ ግዝረት ስርዓት ምስ ምሕላው ዝተተሓሓዘ እዩ እቲ ካልኣይ ብሕትውና ኣይትሓዝ ኣይትጣዓም ኣይትተንክፍ ዝብል ገለ ካልኦት ነጥብታትን ሳልሳይ ንመላእኽቲ ምምለኽ الرابعي نكريستوس منعب ناي كريستوس ملكوتنت زي مقبال حمشاي سور فلتت ينستنساويان تمرت زمكحلو نيرم بناي سب طببن وقعن مؤمان زبلو كالوتن نطبتا زحازيوم نيرم استسور ناي طبب فلتتن مزغبن غنا ابو بو بيسوس كريستوس ايو ناي باولوس علامه اب قولاسياس زنبره ناي حسد تمرتي طعي تمرت بممهار مقوامو كون كله نزي نبشتو ان مبصح كريستوس ناي እግዚአብሔር ምሳሌ مخانو فطار مخانو قرم كله زنبره كله بؤز تغاطمه بمخانو كموت متنسون ناي مجمرتا مخانو باكاز تغلص ناي ملكوت ملئات مخانو اتعراقي مخانو بمغلاص نخريستوس لعل يبلو سلازي دما كريستوس فصمن بقعن ايو بز دما نحنا بكريستوس ملئات توهيبنايو ኣብ ቆላስያስ ዝነበረ ናይ መናፍቃን ትምህርቲ ብቕዓት ዘይብሉ ፍጹም ምግባር ዘይከኣሎ ባዶን መስሓቲ መጋገይ ስጋው ባህሪ እኳ ምቁጻር ዘይክእል ፍልስፍና ምዃኑ ናይ ቆላስያስ መልእኽቲ እቲ መሪሕ ሓሳባት ናይ ክርስቶስ ፍጹም ብቕዓት ነቲ ባዶን ብቕዓት ዘይብሉ ናይ ሰብ ፍልስፍና ኣነጻጺሩ ብምርኣይ እዩ ተቃይሞ ዕላማ ናይ መጽሓፍ መልእኽቲ ቆላስያስ نتم ناي حسد تمرتات او وشت بيت كريستيان نمقلاسومن نمقوامومن ناي امنت كل دليتات كريستوس مخانو نمرأي ايو اتقندي قلف زخونه قال ام مصحف قولاسياس معرف كلته قطر 9 سغاب 10 زلو خوينو ابو بزلو ملئات ملكوت بسدا حديرو ايو مو نسر سو كل حلقنتن سلطانن ايو نسخاتكمون بو تملئكم عليكم اذا دما نعلى زمهرنا كمي غيرنا ناي حسد تمرتات كم نردان نكريستوس يسوس ابيوتنا زلو ناي كبر السفرة بخمي كننصبار كم زغبانان بزح زخونه كالق تمرتاتن يرئنايو ازر انا يدحر بايتا ناي ملخت باولوس نفسه قولاسياس كوينو معرف حده قطري حده أولوس بفقاد أملا خواري يسوس كريستوس تيموثيوسن حوناون نتوم أو قولاسي زلو قدسان بكريستوس أمنتي أحواتن كاب እግዚአብሔር أبونان كاب غويتانا يسوس كريستوسن ጸጋን ሰላምን ይውረድኩም ጸሎት ምስጋና ቁጥር 34 እታ በክርስቶስ ኢየሱስ እምነትኩምን ንኩሎም ቅዱሳን ዘላትኩም ፍቅርን ምስሰማዕና كل ساعة من انتخاتكم إن تصلينا نعملاخ أبو بيتنا يسوس كريستوس نمسجنا لنا سلتي أب السمايات تقرني بالكم زلو تصفات أدم بزعبوه بناي حق قال وانجيل لسمعكم وأمه نبخم زمت أب كل عالمون النافرين نعبين زخيد زلو كبتا نتسقى أملاخ بحق إذا سمعكم لان زفلتكم لان معال تجميرو دم أبخاتكم زلو كم تيكاب إبافراس اتفقور معايتنا من تخاتكم ومن أقل كريستوس اتمهاركم فوركم بمنفس زفلت أناون نسيو قطرة شعاته سلازي نحنا كابتال سمعنا الله معال تجميرنا بتي فلتت فقادو بكل منفساوي طبابن أأمرن كملأكم من تخم صلتن لماننا ايب قرنان بسناي قبر زبالة كل فرق إنا فرخمن بفلتت أملاخ إنا أبيخمن بكل نجزي أبيهر بح كتبلو نو بقعات كنكم كتمال على السنة تسلي علونا بحاقوس بسنعات زبالة كله نبزلو تعقستن عقلا
بحيل خبرو برتعكم نتنا بقدرست قدسان أبرهان زبقعنا أبو إنا مسكنكم نسو كاب سلطان تسلمات زوطانا نبتا منغست فقر ودون أأتونا أبو مدحنا مالت حدقت حتيات زلونا نسو ملكة زير أملاخ بخر كل فترة إيو أب سماياتن أم مدر زلون زرقن زيرقن زفانات كون ويس قويتنت حلقنت ويس سلطانات كل بو تفتير اللمو كل بو نووني التفترة نسو قاقرم كليو كلون بو قيمالو نسو نتسقاو دما رؤسو إيو مالت نمحبر بكل نجار قداماي منتك خوانسي نسو مجمرتايو كموتاتون بخوريو بزلو ملقات أبو كحادر أبو سميرو اللمو بو بدم مسقل غير السلام مسقبره كأن نتي أمدر زلون أب سمايات زلون زبلو كلون نرؤسو تعريق ويو ناخاتكم قدم فليات بحسابكمون بخفوق قبركم صلاة زنبركم كابت السماعكم وتسفانايتي أبتحت السماء نزلو كل فطر اتسابك وانجيل أنا أولو الزقل قاليو كي كان عنقكم تسريتكم ندللكم بأمنة انت تصنعكم سي أبرن نقفان زيب اللهم قدسان غيرو أقلم يوم انتقى أمكم حجي بسبب السقاو بموت غيرو عرقكم أقلقلوت أولوس قطري 24 حجي بتي من تاخم زخونة سبباي بحقو سالخو من تسقاو نساد ما اتام حبر إياه بسقاي نتقودلو مكرا كرسوس امل اللخو أنا كم تنعي نبخاتكم التوهب مقابلنة أملاخ قال أملاخ أب كلكم اللي أقل قالي محبر زخونكو مالت اتي كاب زر عالمن كولد ولدون تصوير زنبر اللو مقنا نقدسانو اتقلت مستر حبت كبرو نزي مستر ازي أبهزاب انتاي مخانو كفلطم نزدليوم نسون كرسوس أبخاتكم تسفا خبر إيو نحنا دما نقول سب بكريستوس ملؤ غيرنا كنقمو بطبب زبله نقول سب إنا معدنا نقول سبون إنا مهرنا ننقرالونا نزد ما أنا بمتن اتعاباي بحيل زقبر زلو قبرو ناتقادلكو اتسعر اللخو ملخت باولوس نابسب قولسي معراف كلته قطري حاده من تخمن من تأتم أبلودك يازلون من تأتم قطعي بسغازير عيون كأب كميز بلا عبيد عارف كم زلوني كتفلتو دلي اللخو بفقرن بكل هابتي نايمولو أمرون نفلتات اتي مستر أملاخ نسخة كريستوس بحد سميرهم لبهم من تكتسانانا بزلو مزقب طبابن فلتاتن أبو تسوير اللو حدوكا بقال قبطر كيسحتكم إلى إيزز بالزلخو بسقاكم مساخاتكم انت زي اللخو بمنفس مساخاتكم إيه سرعاتكم صنعات أمنتكم بكريستوس النار إخوون حقوس اللخو بكريستوس زركب ملؤ هيوت قطر شدشته دقيم كمتين قويتانا كريستوس يسوس اتقبلكمو كمو يلكم بقو تملالسو أو تسريتكم تانيسكم بمسقانا ملئكم كمتي تمهاركم وكنكم بأمنة صنعو قطر شمانتا كم ناي كرسوس زي كونس بلمات سب كم مهروق الأنت إذا عالم زيئة بطبب عالمن بخونتم تبارن حادقوا كيمارخوكم سي تتنقعو أبو بزلو ملقات ملكوت بسقا حدير ويما نسو رأس كل حلق أنتن سلطانا إيو نسخاتكم ون بو تملئكم اللهم نسخاتكم دما بجزرة كريستوس نتينا يسدا سبنت كنتيتكم بإيد بزي كونت جزرة بو تجزركم بتمقتون مسؤول تقبركم بجبرتي كموتا زتنسو أملاخ دما مسؤول تنساهم نبزلو أبسانا يقرأيلو بأبساهمن بزي جزرة سجاهمن مويتكم نزنبركم نأخذكم ون مسؤول هيوان جبركم نتي بحجاجات زق أو منن زباسنن
ዝነበረ ብኢድ እተጻሕፈት ጽሕፈት ዕዳ ደምሲሱ ከኣ ንኡ ኣብ መስቀል ሸንኪሩ ካብ ማእከል ኣርሓቆ ነቶም ሕልቅነታትን ስልጣናትን ኣጽዋሮም ገፊፉ ብኡ እናፈከረሎም ከኣ ብግልጽ ያስተሓፈሮም። ቁጽሪ 16 ደጊም ብብልዕን መስተን ወይ ብምብዓል በዓላት ወይ ብስርቂ ወርሒ ወይ ብሰናብቲ ዝመጽእ ሓደ እኳ ኣይፍረደልኩም። እዚ ነቲ ዝመጽእ ጽላሎት እዩ፣ እቲ ሥጋ ግና ክርስቶስ እዩ። ሓደ እኳ ትሕትና ብዝመስልን ብስግደት ንመላእኽትን ገይሩ ንሱ ኣብ ዘይረአዮ ነገር እናተሓወሰ ብእምሮ ስጉኡ ብከምኡ ዝንፋሕ ነተዓስቢ ዓወት ኣይዘርፍኩም። ኣብቲ ብዘሎ እቲ ሥጋ ብጅማትን መፈላለዮን ተደጋጊፉን ብሓደ ተጋጢሙን ብምዕባይ ኣምላኽ ዝዓብየሉ ኣብቲ ርእሲ ከይጸንዐ ሓደ እኳ ነተዓስቢ ዓወት ኣይዘርፍኩም። ቁጽሪ 20-22 እምበኣር ከካብ ምህሮ ቁልዕነት እዚ ዓለም እዚኣ ምስ ክርስቶስ ካብ ሞትኩም ስለምንታይ ደኣ ኣብዚ ዓለም ከም ዘለኹምሲ ከም ናይ ሰብ ትእዛዛትን ምህሮን ገይሮም ኣይትሓዝ፣ ኣይትጥዓም፣ ኣይትተንኪ ኢሎም ሕጋጋት ዝሕግጉልኩም። እዚ ኩሉ ተተገይሩስ ንሕልፈቱ እዩ። እዚ ብትሑት ሓሳብን ብምሕሳም ሥጋን ዝግበር ናይ ፍቓድ ርእስኻ ኣምልኾ ሕብሪ ጥበብሲ ኣለዎ። ግናኸ ንምጽጋብ ሥጋ እዩ እምበር ንገለ እኳ ኣይጠቅምን እዩ። መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ቆሎሴ ምዕራፍ 3 ናብራ ቅድስና ቁጽሪ 1 ደጊም ምስ ክርስቶስ ተንሲኢኹም እንተኾንኩምሲ ነቲ ክርስቶስ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጥዎ ዘሎ ነቲ ኣብ ላዕሊ ዘሎ ድለዩ። ሞይትኩም ኢኹም እታ ሕይወትኩም ድማ ምስ ክርስቶስ ኣብ ኣምላኽ ተሰዊራ ኣላ እሞ ኣብ ላዕሊ ዘሎ ሕሰቡ ኣብ ምድሪ ዘላ ኣይኮነን። ክርስቶስ ሕይወትና ምስ ዝግለጽ ሽዑ ንስኻትኩም እውን ምስኡ ብኽብሪ ክትግለጽ ኢኹም። ቁጽሪ 5 ስለዚ ነቲ ኣብ ምድሪ ዘሎ ኣካላትኩም ቅተሉ። ምንዝር፣ ርኽሰት፣ ፍትወት ሥጋ፣ ክፉእ ትምኒት፣ ስስዐ፣ እዚ ድማ ኣምልኾ ጣዖት እዩ። ብስሪ እዚ ነገር እዚ እቲ ቁጣዓ ኣምላኽ ኣብቶም ደቂ ዘይምእዛዝ ይወርድ እዩ። ንስኻትኩም እውን ኣብኡ ክትነብሩ ከለኹም ቀደም ብኡ ትመላለሱ ነይርኩም። ሕጂ ግና ንስኻትኩም እዚ ኩሉ ድማ ኩራ፣ ምንጽርጻር፣ ክፍኣት፣ ጸርፊ ዝሕፍር ዘረባውን ካብ ኣፍኩም ኣርሕቑ። ንስኻትኩም ነቲ ኣረጊት ሰብ ምስ ግብሩ ቀንጢጥኩም ከምቲ ምስሊ እቲ ዝፈጠሮ ጌርኩም ነቲ ንፍጠት ዝሕደስ ሓድሽ ሰብ ዝለበስኩም ንሓድሕድኩም ኣይትተሓሳሰቡ። ክርስቶስ ኩሉን ኣብ ኩሉን እዩ እምበር ኣብኡስ ጽርዓውን ኣይሁዳውን ግዝረትን ዘይግዝረትን ባርባን ሰኪትን ባርያን ጭዋን የልቦን። ቁጽሪ 12 እምበኣርሲ ከም ሕሩያት ኣምላኽን ቅዱሳንን ፍቑራትን ኮይንኩም ምሕረት ልቢ፣ ለውሃት፣ ትሕትና፣ ዓቕሊ፣ ትዕግስቲ ልበሱ። ናይ ሓድሕድኩም እናተጻወርኩም እቲ ሓደ ኣብቲ ሓደ ክስን እንተለዎ ይቕረ ተባሃሃሉ። ከምቲ ክርስቶስ ይቕረ ዝበለልኩም ንስኻትኩም እውን ከምኡ ይቕረ በሉ። ኣብ ልዕሊ እዚ ኩሉ እውን ፍቕሪ ማእሰር ፍጻሜ እያ እሞ ልበስዋ። ሰላም ክርስቶስ ከኣ ኣብ ልብኹም ይግዛእ። ነዚ ብሓደ ሥጋ ተጸዊዕኹም ኢኹም እሞ መማስውት ይኩኑ። ቁጽሪ 16 ብመዝሙርን ውዳሴን መንፈሳዊ ቅኔን ንሓድሕድኩም ኣስተምህሩን መዓዱን ብልብኹም እውን ብጸጋ ንኣምላኽ እናዘመርኩም ቃል ክርስቶስ ብኩሉ ጥበብ መሊኡ ይሕደርኩም። ብቓል ኮነ ወይስ ብግብሪ እትገብርዎ ዘበለ ኩሉ ብስም ጐይታና ኢየሱስ ግበርዎ። ብኡ ኸዓ ንእግዚኣብሔር ኣቦ ኣመስግንዎ። ሓደ ክርስቲያን ዝኾነ ስድራ ክስዕቦ ዝግባእ ስርዓት ቁጽሪ 18 ኣትና ንስቲ ከምቲ ንጐይታ ዝግባእ ጌርክን ንሰብኡትክን ተኣዘዞም። ኣቱም ሰብኡት ንንስትኹም ኣፍቅርወን እሞ ኣይተምርርወን። ኣቱም ውሉድ እዚ ኣብ ጐይታ ባህ ዘብል እዩ እሞ ንወለድኹም ብኩሉ ተኣዘዝዎም። ኣቱም ኣቦታት ሕልንኦም ከይዓርብ ነቶም ውሉድኩም ኣይተኸርይዎም። ኣቱም ጉዙኣት ነቶም ብስጋ ጐይተትኩም ዝኾኑ ብገጽ ርአ ንሰባህ ከም እተብሉ ጌርኩም ዘይኮነስ ብግሩህ ልቢ
ንግዚአብሔር እናፈራህኩም ተአዘዝዎም ነተዓስብር እስቲ ካብ ጎይታ ከም እትቀበልዎ እናፈለጥኩም እትገብርዎ ዘበለን ሰብ ዘይኮነስ ንጎይታ ከም እትገብርዎ ጌርኩም ካብ ልቢ ግበርዎ ንጎይታና ክርስቶስ ኢኹም እትግዝእዎ ዘለኹም እቲ ዝዓመፀስ ኣብ ክንዲ ትዝዓመጾ ክፍደ እዩ ኣድሎ ገጹን የብሉን መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ቆሎሴ ምዕራፍ 4 ቁጽሪ 1 ኣቱም ጎይቶት ንኣኻትኩምውን ኣብ ሰማይ ጎይታ ከም ዘለኩም ፈሊጥኩምሲ ንጉዙኣትኩም ቁኑዕን ግቡእን ግበርሎም ቁጽሪ 2 ጸሎት ኣዘውትሩ ብኡውን ብምስጋና ንቑሑ እቲ ብዛዕባኡ ተኣሲረ ዘለኹ ምስጢር ክርስቶስ ክንነግርሲ ምዝራቡ ከም ዝግባአኒ ምእንቲ ክገልጾ ኣምላኽ ነቲ ቃሉ ደገ ክኸፍተልና ምንታና ድማ ጸልዩ ጊዜ እናዓደኩም ምስቶም ኣብ ወጻኢ ዘለዉ ብጥበብ ተመላለሱ ንነፍሲ ወከፍ ከም ዝግባእ ከመይ ጌርኩም ክትምልሱ ምእንቲ ክትፈልጡ ዘርባኹም ብጨው ተቃመመ ኩሉ ሳዕ ብጸጋ ይኹን ናይ መወዳእታ ሰላምታ ቁጽሪ 7 ተኪቆስ እቲ ፍቁር ሓውን እሙን ኣገልጋልን ብጎይታ መዓይተይን ከመይ ኢለ ከም ዘለኹ ከፍልጠኩም እዩ ብዛዕባ ህልዋትና ምእንቲ ክትፈልጡን ልብኹም እውን ከህድእን እየ ንኡ ናባኻትኩም ዝሰደድክዎ ምስኡውን ነቲ ካባኻትኩም ዝኾነ እሙንን ፍቁርን ሓውና ኣነሲሞስ ሰዲድየ ኣለኹ ንሳቶም ብናይ ነጀው ዘበለ ኩሉ ክነግርኹም እዮም ቁጽሪ 10 እቲ ምሳይ እተማረኸ ኣርስጥሮኮስ ሰላም ይብለኩም ኣሎ እቲ ብዛዕባኡ ትእዛዝ እተቐበልኩም ማሪቆስ ወዲ ሓው ኣቦኡ ንባርናባስ ናባኻትኩም እንተ መጸኻ ተቐበልዎ የስጦስ ዝበሃል ኢየሱስውን ንመንግሥቲ ኣምላኽ ምሳይ ዘገልግሉ ንምጽንናዕውን ዝኾኑን ዘለዉ ሰብ ግዝረት እዚኣቶም ጥራይ እዮም እቲ ሓደ ካባኻትኩም ባርያ ክርስቶስ ኢየሱስ ሙሉኣትን ብኹሉ ፍቓድ ኣምላኽ ሩዳኣትን ኮይንኩም ዶ ክትብሉ ኩሉ ሳዕ ብጸሎቱ ዝጋደለልኩም ዘሎ ኤጳፍራስ ሰላም ይብለኩም ኣሎ ንሱ ምንታኹምን ምንቲ እቶም ኣብ ሎዶቅያን ኣብ ሄራጵለስን ዘሎ ብዙሕ ጻዕሪ ከም ዘለዎ እምስክረሉ ኣለኹ ሉቃስ እቲ ፍቁር ሓኪምን ዴማስን ሰላም ይብልኹም ኣለዉ ቁጽሪ 15 ነቶም ኣብ ሎዶቅያ ዘለዎ ኣሕዋትን ኒኒማፋስን ነታ ቤቱ ዘላ ማሕበርን ሰላም በልዎም እዛ ደብዳቤ እዚኣ ኣባኻትኩም ምስተነበት ኣብ ማሕበር ሎዶቅያ ከዓ ከም እትንበብ ነታ ካብ ሎዶቅያ እትመጽእ ንስኻትኩም እውን ከም እተንብብዋ ግበሩ ቁጽሪ 17 ናርኪጳስ ድማ ነቲ ብጎይታ እተቐበልካያ ኣገልግሎት ንምፍጻማ ተጠንቀቕ በልዎ እዚ ሰላምታ እዚ ብኢደይ ብኢድ ጳውሎስ እዩ መቆሕይ ዘክሩ ጸጋ ምስኸም ይኹን ኣሜን ዘንዶን አሸንፏል ስሙን በክብር ጽፏል ዘንዶን አሸንፏል ስሙን በክብር ጽፏል